السلام علیکم پیارے ویور، میں ہاں محمد اکرام، جیڑھا کہ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ میں اڄ خان صاحب دے دیرے تے آیا ہاں، جیڑھا مرغے دا شوق رکھیندے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام شاہ صاحب۔ بھائی جان، ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ٹھاک ہے؟ خیر ہو، اتنی دیر لا ݙتی وے۔ بس یار، او تیکوں پتہ ہے، شوق مصروف رہنے۔ اچھا۔ تے او کوئی خوراک شوراک پیا بݨیناں۔ اچھا۔ تے تساں سݨاؤ، خیر نال چکر لائے وے؟ جی جی، خیر نال چکر لائے، کوئی آندے پئے یار دوست اڄ شہر چ میݙے۔ اچھا۔ انہاں کوں ایہی کم شوق مرغیاں دا۔ ہاں۔ تے انہاں کوں کوئی ایویں ݙساؤ اڄ نواں شوق رکھیندے پئے؟ جی جی، نواں شوق رکھیندے پئے۔ اچھا۔ جی۔ چلو کوئی مسئلہ نہیں، بھراواں دے حاضر۔ جی جی، انہاں دے۔ چلو ٹھیک ہے، آ ونڄن۔ تیرے یار کتھے ہن جیڑھے آندے پئے ہن؟ یار، او کافی دیر دے آندے پئے ہن، اے بھی آئی کال وغیرہ آئی انہاں دی میرے کول، ہے نا؟ او اے بھی آوݨ رستے چ آ ڳئے سن تقریباً، ہے نا؟ بھائی دے آ ونڄن۔ چلو انتظار کرنے۔ او آ ڳئے، او آ ڳئے یار۔ اے یار۔ اے اپݨے بھرا دوست آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت ہے، صحیح ہے؟ کرم اللہ پاک دا۔ السلام علیکم۔ لالا جی، کیا حال ہے؟ طبیعت ہے، صحیح ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ شکر جی۔ ٹھیک۔ اے بھرا کتھوں ہن؟ اے ہن ملتان شہر چوں۔ اچھا۔ جی، جی۔ جی، جی۔ نواں شوق رکھیندے پئے؟ جی، جی، نواں شوق رکھیندے پئے۔ اچھا۔ اور نواں شوق لڳے، شاہ صاحب نال ساݙی ڳالھ تھی ہئی۔ اچھا۔ او آکھے کہ بھرا اپݨا ہے، اوے تاں مرغے ݙکھیسوں۔ جی، جی۔ جو لوگ ساکوں مرغے ݙکھاوو، ساکوں نواں شوق چڑھا ودے۔ چلو آؤ بھرا، اے اپݨا ڈیرہ ہے۔ آؤ، جلو، جلو۔ ٹھیک۔ آؤ، آؤ، جلو، جلو۔ آؤ۔ بسم اللہ۔ آؤ بھائی، آؤ۔ آؤ بھائی، آؤ۔ ٻہوں دیر دا شوق رکھا ہے، ٻہوں پراݨا۔ اچھا۔ شوق تاں بڑا پراݨا رکھا ہویا ہے۔ تے اچھا۔ ماشاءاللہ چیزاں چنڳیاں ہن۔ تے تب اے اپݨا شوق ہے، ککڑ شکڑ رکھے ہوئے ہیں، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ بھراؤ، اے اپݨا شوق ہے، جیڑھا چھوٹا موٹا ودے، ذرا کجھ ایہو ہی وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے، ساکوں ݙکھاؤ کہ پٹھے سٹھے والے بھائی۔ تاکہ ساکوں معلومات تھی وی انہاں دے بارے وچ۔ ٹھیک ہے، چلو ساکوں ݙکھاؤ والا ہے۔ چلو آؤ، پراں وال کن ککڑی۔ تے او اے ککڑیاں بھرا اپݨے۔ بھائی ساری ہک نسل دے نہیں، ݙو چار نسلاں ہن۔ اچھا۔ علیحدہ علیحدہ رکھیاں ہوئیاں۔ ٹھیک ہے، سوہݨے ماشاءاللہ، لیکن ساکوں ݙساؤ سی بھئی نسل اچھی کیڑھی ہے، لڑدی او کیڑھی ہے؟ اچھا۔ ساکوں معلومات اے ݙیو تاں۔ ایویں تے ماشاءاللہ کافی سارے ودن تھے۔ جیڑھی نسل لڑݨ والی ہے، ساکوں اوندے بارے ݙساؤ، ساکوں گر ݙیوو، ساکوں اوندی نسل ݙساؤ، اوندا پنجہ ݙکھاؤ، اوندے جیڑھے نا جیڑھے پر ہن او ݙکھاؤ۔ کیا معلومات اوندے بارے؟ ساکوں اے ݙساؤ ساکوں۔ بس چھوٹے کوں سݙے نا تاکوں، پٹھا چاہندے سارا کجھ سمجھے نا تاکوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی، کیڑھا پٹھا لڑدے، کیڑھا نہیں لڑدا۔ میں ٻیلی کوں سݙے نا، تاکوں ݙکھے نا کوئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شیدا اوئے۔ جی خان صاحب، آیا۔ اوراں، اوراں یار، بھرا آئے کھڑے نا کوئی۔ ہاں لالا۔ جی خان صاحب۔ مادی ݙیکھسو کہ نر ݙیکھسو، کیا ݙیکھسو؟ کوئی نر ݙکھاؤ چا، مادی ݙکھاؤ چا۔ اچھا۔ اساں رکھݨے شوقیہ طور تے، اچھی نسل ݙکھاؤ۔ اچھا۔ اچھی چیز ݙکھاؤ، جو اساں شوق رکھیندے پئے انہاں کوں گھنݨ دا۔ ٹھیک۔ جی، جی۔ ساکوں اچھی ورائٹی ݙیو، ساکوں بھائی گھن تہاݙے کول۔ ٹھیک، تے انہاں کوں اچھی نسل آوے نا۔ سمجھا ݙینا۔ ہاں، پنج چھی دا ہک نر پھادا۔ نر پھادا۔ جی، جی۔ ہک نر پھادا، انہاں کوں مادی ݙکھینے۔ جلدی آ۔ خان صاحب آیا، میکوں تھکا مارے نے، پکڑی نے نہ ہن، میں ہݨے آ ڳیا۔ اے سئیں مرغا ہی وے۔ اچھا۔ اے لالا حالی بچہ ہے، حالی چھوٹا بچہ ہے۔ اے کم از کم اے 4 ایک مہینے دی عمر ہے۔ اچھا۔ ݙیہدے پیو تساں۔ ݙکھاؤ۔ اے گھنو، اے ݙیکھو بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں دی کھر وغیرہ نے کیا نکلیا؟ نہیں، نہیں، حالی اے بچہ ہے، حالی اے کم از کم 6 مہینے تک اے بانگاں ݙیندن۔ تے ونڄ کے تقریباً سال تھیندے، اے ول ونڄ کے کل کرݨے شروع کریندن۔ ݙیکھو بھائی جان، ݙیکھو۔ اے چوکھا وزن تھیندا؟ وزن ایندا ہوسی ترے ایک پا یا کلو تھی ویسی۔ اچھا۔ تے تساں ہݨ اے ݙساؤ کہ کیا نشانی ہے اچھے ککڑ دی؟ اچھا ککڑ یار، اچھا ککڑ ݙیکھا ویندا جیڑھا لڑائی والا ککڑ ہووے، ہک تاں اوندی اکھ ݙٹھی ویندی ہے۔ اچھا۔ اکھ اوندی ہوݨی چاہیدی ہے ساوی۔ ٹھیک ہے۔ ݙوجھی اوندی ݙٹھی ویندی ہے نوک۔ ٹھیک ہے۔ نوک لمبی نہ ہووے، گول نوک ہووے، جتنی چھوٹی نوک ہووے تہاکوں فائدہ ہوندا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے لت اوندی ݙٹھی ویندی ہے بھائی، لت سفید دی زیادہ مانگ ہے، لیکن اے پیلے والی بھی اچھی ہوندے۔ ٹھیک ہے۔ لت جیندی سفید ہووے، چورس نلی ہووے تے خشک ہووے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ قابو کرے، قابو کرے۔ قابو ہے۔ نسل چنڳی نہیں ہے، ہیں؟ نسل چنڳی ہے، نسل چنڳی ہے یار۔ نسل چنڳی ہے، لڑݨ والا پٹھا ہے۔ خان صاحب کا مال چنڳا ہوندا ہے۔ بس او کوئی مادی یاد کرو کہ ساکوں کوئی چیز ملی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، انشاءاللہ بھرا۔ ٹھیک ہے، نر تو ٹھیک ہے۔ کوئی مادی بھی ݙکھاؤ ساکوں۔ ہاں، مادی ݙکھے نا۔ ہاں۔ ونشی دا اے چھوڑا ہی کوں، کوئی چنڳی جئی مادی پھادا جیڑھی خان صاحب چنڳی جئی پکڑ اساں، انشاءاللہ۔ آویں جلدی اور مارویں نے۔ آیا، آیا خان صاحب، آیا۔ ہاں بھئی لالا، ݙے کیتے وے ککڑی شکڑی؟ لالا، مرغا تاں پسند آ ڳئے۔ اچھا۔ کہ مرغی ݙکھاؤ، مادی ݙکھاؤ۔ مرغا، ہاں، مادی ݙکھاؤ۔ اچھا۔ تے ݙیہدے ہیں انشاءاللہ۔ اساں ول گھنݨے وی ہن۔ گھنسو؟ جی، جی، گھنسوں انشاءاللہ۔ اچھا۔ نال تھی ویسوں اساں ول۔ شیدا، چا آ یار مادی کوئی۔ خان صاحب، میں پکڑ پکڑ تے تھک پیاں، ہݨ میکوں نہ بھڄائے۔ مردا ودا رہنے ہر ویلے تھک پئے، تنخواہ نہیں وی گھندا۔ ماشاءاللہ، اے میرا ماشاءاللہ، بھرا مادی ہے۔ اچھا۔ اے زبردست مادی ہے۔ اے وی اصیل ہے، اصل اصیل ہے نا؟ اے اصیل ہے، اصیلاں دے وچ نسلاں ہوندن ٻہوں ساریاں۔ ٹھیک ہے۔ ہک ناں ہک اصیل ہے۔ ساکوں تھوڑا بہت اے ݙسایا چا بھئی انڈے شنڈے کیویں ݙیوݨ پوندے، ٻچے شچے روٹین ݙسایا چا لڳو۔ ہاں، ہاں۔ تے ماشاءاللہ مادی سوہݨی ہے۔ سݙیندے تاں ہݨ سارے اصیل ہے، لیکن اصیل دے وچ ہزاراں نسلاں آ ویندن۔ اچھا۔ کجھ ݙو چار ساکوں پتہ ہے جیڑھے تہاکوں ݙسینے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہݨ جیڑھی مادی ہے نا، ایکوں سݙینے ریزی۔ ٹھیک ہے۔ ریزی نسل، اے چھوٹی ہوندی ہے بالکل۔ تے لڑدی ٻہوں تیز ہے۔ بس ساکوں چاہیدے لڑݨ والے۔ اچھا۔ اساں اڳاں ونڄ کے لڑاوݨ نہ ونڄ کے اساں۔ اے فکر نہ کرے، بازی والے مرغے ہن، بازی والی مادی ہے۔ ٹھیک ہے۔ ایندے ٻچے جیڑھے ہوسن انشاءاللہ کھٹویسن۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ ول اے جیڑھا جوڑا ہے، ݙکھائے وے ذرا۔ جی، جی۔ ایندے کتنے پیسے ہن؟ جوڑے دے تساں ہݨ بھرا ہے ودے شاہ صاحب دے منہ کنوں میں پیسے گھنݨا چنڳا نہیں لڳدا۔ تہاکوں میں فری ݙیسوں اساں۔ نہ، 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 فری والی ڳالھ کیا ہے؟ فری نہ، فری نہ، فری نہ یار، میں تاں ݙسو پیسے ݙے۔ پیسے ݙے نا، ہک منٹ بھائی۔ نہ، شاہ صاحب، میں آپ ݙیساں۔ بھیا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ شاہ صاحب، بھرا منو، ہک منٹ، ڳالھ سݨو، منع بھیا، تساں میݙے نال آئے ہو، منع کرو ذرا، ہک منٹ، صبر کرو۔ ݙیکھو، ݙیکھو۔ یار، ایویں نہ کرو، تکلف نہ کرو۔ نہ، نہ، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ کوئی مسئلہ نہیں، میں ݙے ݙیواں یار۔ نہ یار، رکھو۔ خان صاحب، گھنو، اے گھنو، اے مٹھائی ہے، خیر، کوئی ڳالھ نہیں۔ اچھا، چلو۔ ساکوں تساں چنڳی شے ݙتی وے۔ ہاں۔ پر اے چنڳی ڳالھ، مناسب نہیں ہے نا۔ ماشاءاللہ، اساں ہݨ گھدی ویندے نا، او پراں ونڄ کے اے نسل ݙکھیسوں۔ ہاں۔ انشاءاللہ دوبارہ تیرے کول آسوں اساں۔ جی، جی۔ تے ماشاءاللہ مرغی ٻہوں سوہݨی ہے۔ ماشاءاللہ، سوہݨی، سوہݨی۔ سوہݨی۔ ݙکھاؤ نا ذرا۔ اچھا، چھوٹے انہاں کوں ونڄ کے نا، او کیا ہے، کوئی ٹوکرا کیا شے ہے؟ جی سائیں، سار صاحب، ٹوکرا ہے، انہاں کوں اوندے وچ نا پیک کرو، اساں تھی ویسوں نال۔ تے ساکوں انہاں دی خوراک دے بارے وچ ݙسو۔ اے کیا شے کھاندے ہن، انہاں کوں کیویں پاوݨی ہے؟ تے انہاں دے جیڑھے انڈے وغیرہ ہن، او کتنی وار بعد ٻچے نکلدے، ساکوں او ݙسو ساکوں۔ اچھا۔ اے گھنو نا پاؤ۔ خوراک انہاں کوں گھر دی خوراک، ویسے جناوراں چھوڑ ݙیسو، چڳسن ودے۔ خوراک تاں ٻاجھری پا ݙیو، اٹا پا ݙیو، داݨے پا ݙیو، اے ہر شے کھاندے۔ ہلے ہوئے ہر شے دے۔ مطلب ٹھیک ہے، ہے نہیں؟ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے انڈے شنڈے اے ہوندا کہ جیڑھی ہوندی ہے اصل اصیل مرغی، او ست توں اٹھ انڈے ݙیندی ہے۔ اچھا۔ زیادہ نہیں ݙیندی۔ اچھا۔ اے تہاݙے کول ویسی ست اٹھ انڈے لیسی، زیادہ کینا لیسی اے۔ ٹھیک ہے، آ ڳئی سمجھ، آ ڳئی۔ ٹھیک ہے، اساں کوں بھائی گھنے تہاݙے کول۔ اچھا۔ انشاءاللہ اساں چیزاں گھدی ویندے ہیں۔ یاد کرو تو گھنی پیسے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ چیز اچھی ہے یار، چیز اچھی ہے، سوہݨی چیز اچھی ہے۔ چلو، چلو، خوراک ساکوں پتہ لڳ ڳیا نا خوراک دے بارے وچ۔ جی، جی، پتہ لڳ ڳیا۔ پہلے کوئی خوراک کوئی تیار پئی ساکوں ݙکھاؤ تے کیویں تیار تھیندی ہے۔ اچھا۔ تاکہ اساں گھر ونڄ تیار کروں ونڄ کے خوراک، لوکیں ونڄ پاؤں خوراک۔ ساکوں انہاں دی خوراک ݙکھاؤ والا ہے کہ کیڑھی خوراک ہے۔ چلو تاں خوراک میں ویسے بݨی پئی ہے بائی چانس، تے میں تہاکوں ݙکھینے۔ ٹھیک ہے۔ سدھا ونڄ چا آ خوراک تیری بݨائی۔ جی خان صاحب، میں سݨیا۔ ہݨے آ چا کے۔ آؤ جلوں اݙے ککڑی سارے اݙے ودن، انہاں کوں سݙینے تے آ ویسن ہݨے۔ پٹھا اوہی چلو ودے ہے۔ آ، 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 جلوں اݙے ودن ککڑی نال خوراک پینے۔ آ، آ، ٹھیک ہے، آ، ٹھیک ہے۔ اے سارے کٹھے تھی آندے ہݨے، خوراک سٹینے انہاں کوں تئیں۔ ماشاءاللہ، اے ساری نسل ہکی ہے؟ نہیں، نہیں، مختلف نسلاں، مختلف۔ چا آ خوراک۔ خان صاحب کیا آیا؟ اچھا، انہاں کوں خوراک پینے آپاں۔ اچھا، اے خوراک ہے؟ جی، جی، اے ہے۔ انہاں کوں چھوڑ ݙیو ذرا، خوراک شراک کھا گھنسن۔ ہاں، چھوڑ ݙیو انہاں کوں، چھوڑ ݙیو۔ آ، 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 آ۔ اے بڑے شوق نال کھا رہے نے اے چیز، اے۔ ݙیکھو، ماشاءاللہ، آ، آ، ماشاءاللہ۔ اے مختلف نسلاں ہن، ساری ہک نسل نہیں۔ اے یاراں دوستاں کوں گھن کے کٹھی کیتی ہوئی ہے۔ سوہݨے، سوہݨے، ماشاءاللہ، سوہݨے۔ سارے چنڳے لڳدے۔ تساں اݙوں کیڑھی گھنسو؟ او جیڑھے ݙکھائے وے۔ او ݙکھائے سے، او ݙیہدے مزید کوئی اکے لڳے کے ٻئے کر ٻئے نال گھدی ویسوں۔ ٹھیک، ٹھیک۔ 8 60۔ ٹھیک ہے سائیں، اساں چلدے ہیں۔ اچھا۔ اساں بھائی کول ویندے ہیں۔ اچھا۔ تے ول واپسی آسوں تہاݙے کول۔ جی، جی۔ تساں نے پکڑ کھڑا ہے، اساں چا کے ویسوں پئے ول۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ شیدا انہاں کوں پھد کھڑائے ول، جیڑھے آسن والے بھراواں کوں ݙے۔ ٹھیک ہے خان صاحب، میں پکڑ کھڑے تھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو سائیں ول۔ چلو۔ ہاں، چلدے ہیں۔ چلدے ہیں، چلدے ہیں۔ چلو، ٹھیک ہے، چلدے ہیں، ول ملسوں انشاءاللہ۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے ول، ہیں۔ ٹھیک ہے شاہ صاحب۔ آؤ سائیں ول۔ آؤ، آؤ، چلو۔ ماشاءاللہ، بندہ وی آئی پی۔ جی، جی۔ مرغے بڑے وی آئی پی ہن۔ خان صاحب یار، بڑا ٹھیک ہے، بالکل۔ مرغے بہت اچھے ہیں۔ سب پسند آ ڳئے مرغے۔ اچھا۔ سب میاں مرغے پسند آ ڳئے۔ ہاں۔ خان صاحب یار بندہ ٹھیک ہے، بالکل گڈ بندہ ہے خان صاحب۔ ٹینشن نہیں گھنو بالکل ہی۔ 20 کلو دے۔ چھکو تساں موٹر سائیکل۔ چلو رکو، میں چھکاں موٹر سائیکل، میں ہک منٹ موٹر سائیکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے میاں۔ یار ملتان اب آئے دا ہے، آپ کو فائدہ بہت مل ڳیا۔ ملتان ایہو سوہݨی نسل کہیں کول نہیں کھڑی۔ جو ہے کہیں کول، بڑے مہنگے نسخے نے۔ ہاں، یہ آپ ہک مرغی گھنو آپ کو 4000 دی ݙیوے نا۔ مرغا گھنو 5، 6000 ݙیوے نا۔ آرام نال، آرام نال، 5، 6 ہزار۔ شاہ صاحب میاں احسان ہے اپݨے اتے۔ ٹھیک، ٹھیک۔ آؤ بھائی جان، آؤ، آؤ۔ چلو، چلو۔ آؤ۔ جمع نہیں میں۔ بھائی، میں۔